دنيا ما في مليان دنيا صحيح. منا ايوه. ما في كامل. انت في زواج ولا ما في؟ انا 4 زواج فيه الحمد لله انا كامل. بقى 4 زواج فيه. والله. الحين 2 بچا غريب يجي باقي بچا يجي. انا لسه واحد ما في زواج. والله مسكين يا اخي ليش انت ما يزوج فلوس ما في؟ لا في في فلوس لكن ما في زيادة شوية. ايوه Spicy food, the gifter of Galaxy. لا. What the fuck's going on here? أعوذ بالله من الشيطان الرجيم. I'm going this is what going وين صار بيموتوا الناس لم يدركوا. We'll just take a moment and say hi. Oh my god. Hey girl. Oh no. She's watermelon is big. So hey girl. ما حبشنا عندي قبل. كسرة مقبات أنا يكون سندروم من المال. أي كسرة مقباتي. عندما تيجي من دينو أتناغري من دينو رجوم ميارغش هذا. ها؟ ما جاوا عندي أحوال ولا كني ما زدنجت كني. جاوا يوسف جاري عندهم متشس عندهم ليلا بيكره هنا متشس عندهم واو مالتي أكتشان. ኢትዮጵያ ህዝባዊ ሹስቢር ገብቶ how are you guys ይላቸው ዋው ነው ያሉት። ልክ እንደዛ እንኳን ማለት ያቀትሻል እንደው ሌላው ቢቀር ታስቀኝ ነው። አይኔ በሻል መሰልከኝ በሐዋሪ ስንል እኮ ብዙ ጊዜ እንደበቀ እንደዛ አልቻልኩም እኮ እኔማ። እሺ ሰላም እንዴት ነሽ እህቴ? አለሁ አልሐምዱሊላህ። ከየት ነው? ልብስ ቤት አለክ? ቶካይ ነው ያውጣ። ባለትዳር ነኝ። ባለትዳር ነኝ።